Action. Ready. Action. Roll. Ready. Roll. Action. Yazuya. Kama kaldi na pui. Zuko watarem tu sa mada du sta du di panama da. Kasi fazura bani da kuro kali kabreno. Action chala. Roll. Oh, Hamosh. Ready. Action. Hazza. Assalamu alaikum. Alaikum assalam. Yeri. Khala chirali. Tu puri lo zyada pareshan. Mori pareshani preda. Tu dir zya so ki shave. Tu rote samra loga. Okay. Alta or. Action. Action. Ta sare sagambi. Ta khuda khaira sare talim pri khedi. Sajabala. زما لور سے بے سما تنگا وا دا بل خیر ڈاکٹر جوڑی گی ڈاکٹر ا دقه زی گی رول یہ ریڈی ایکشن دا خبر نہیں او گورا میرا موی دینا ما بس خندا کی ورتے سو شی کرے الا فرازا او سو موجل گئی بس بس دا جگڑ پنی زے ختم فرازا بچیا خاموش بچے بس ہو گیا بس بچی بس فرازا بچی تا بچی ماں بھی حاجی لانا پسند بچی تو برغلی لانا تا پوست کرو بار یہ رول رول دا سے مکہ وکر نزو اگا خوز تاسو با درز ویدی او بیا داغا زمین دا بغیر پدی دنیا کی دیسو اخو پا دیکھ پور کے بڑو کے رال بیش ویدی اس خود اخپلی حیا نا دیکھو تا نراز خاموش جی رول اکشن آز ہویا خیر دے خیر دے دا سجاول پلار اسی سباب در غم چی دا پلمشیو دا سجاول دا رشتے را خبر اخکار رہا چکرے آو